आज मालूमिन के लम तरक तो आई आज के आज मौली सबन जुकाम गसन नाद बोलने से ये लोग हजरत हसन ये दिखात्र मेंबर सजावन उस मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुबल वाज मालूमिन के लम तरक तो आई Ushmutu yasta ya Rasulullah sallallahu alaihi wasallam wasan minke lam talidin nisa aur tayhundbon az tayn kosh maj zamut ya Rasulullah sallallahu alaihi wasallam Hasan wan radhiyallahu ta'ala anhu khulikte مبران من كل عيب خلقت مبران من كل عيب تو يا شيو الله تعالى پرتكني ابنش پاتمت یعنی کاسن حسین جمیل تمن ہے اس خوبصورت بچا مگر کھور اچھس کمزور हे उस खूबसूरत बच क्या छु मगर हकीकन छु बोजन हे खूबसूरत कोता बच मगर यत अछ छु लकोस खूबसूरती छ मगर केनत के छ कमजोरी हजरत हसन दपन खुलिकते मुबरन मिन कुल عيب तो यहां छु अल्लाह तआला बनेमि ابنش منزات پا کان کے کد کھلکتا کما تشا سن سلایت سشا ناچ گور کرنے سلایت دبن زنت حل تو یوش بیت ربا سوانن میں بناو چشم یت پوج ربن دبی ادکی یت پوج مین گوش مبارک بناو یت پوج ربن دبی یت پوج مین بینی مبارک تا یمی انداز ربن دبی ادکی یت پوج یت پوج چه خوش گچی ماشاءاللہ یہ حسن بن ثابت ورن یار بیشان اگر کشیر مزول مبارکی صابر بولی سبن کیا جنزل گسن دبن ها حسن والا دیش ون گئے دیوان تے ها حسن والا دیش ون گئے دیوان تے امی چان حسن کے بوزوین گئے مستان تے امی چان حسن کے بوزوین گئے مستان تے وانت شاکاون اہل دی زالن نا مگر گلو بغیر گش آسن نا تس اندر گش نی من آسن خدایت کو درجہ آمد دین خدایت کی صفات آمد دین مولیاں ورن ان کو شری پور دبن تس نور برتے نند بوینس تاج ورشا آہیس جبریل باوینے آس کیا اسرار مدینس جبریل باوینے آس کیا اسرار مدینس تقدیر غربت کی وجہ ہے ووت مولی صاحب مدینہ طیبہ یا مکہ المکرمہ مگر ونن سین سندر رودس دار دبنم چشم لو سمے نظر دیوان ہائے نہ اللہ نم چشم لو سمے نظر دیوان ہائے نہ اللہ تم سر اوچھ کے یم گمتے سر شار مدینس تم سر اوچھ کے یم گمتے سر شار مدینس کر ہوش انور توش پھرا موش مو کرے زا درخواب گچھا یا
پکن بیه دار مدینه.